سلام كبرات تخاتتلتي حجاب استدالو على زيناتات مجلسي قدم مينستر أبي أحمد أب مقالة زقات أمد دبداب نفرتي بزعبا كينات زلو حدش حبريتا أب سودان زتخيد السلام وسلفن بيلاروس أبلع لي أمباسادر فرنسا زوسدت السقومتن كالن زدسس كخونيون وتر تخاتتلت زا channel نموخان دما سابسكرايب كتقبرو بخبري عدمكم قدم مينستر أبي أحمد إثيوبيا كاب قدما وتصغطات كتناقف اندحر كوينا زخون رديت كتقبل كم زي بالله مقلاتو منقستاويان معكنا زينا إثيوبيا حبيران قدم مينستر أبي أحمد أم مقلاتيو ازي بملكع سرناي نابي إثيوبيا زمتس ناي مقبر رديت انت تحاسيمنا 700 تصقماتنا إثيوبيا كف التحيلو نسو أسعيبو تصقمنا إثيوبيا ناي مقبر رديت تباهيلو زوهاب سرنايو مستسرناي حمامي زمتس أنا زلو مستسرناي بزح تصقماتي زمتس أنا زلو نزدو كنبلون تخيلنا صقماتنا كفتح يلو اتقدم مستر اب كل الاوروميا اب زركب زمنا وحرشا نايسرناي عدت اب زغبرلو زنبره اواني نز تزاريبو زلا اتا حنتي كابتن بزح متنا رديت زقبالها هاجرات زخونت اثيوبيا بسنكتياب سمين تهاجر زكاي زلو كينات كاب حيلتات معرب بزح صقدي زوردا زلا ابي احمد كام محدارو مس حيلتات تግራይ اب كبيت كينات اب استصمدلو اواني نز مغلص هيبو زركب بسنكتياب زحلف عمت ور حدار اب تግራይ زجمره كينات مليونات سباتنا حدقات طميت تقاليع مهلاوم زغلص كوينو علم لخاو مع كان جنزب وي IMF دما ابز حلفو سمنا بزوص صبصب ناي مصاي انفت قطبو عبيت اثيوبيا كامت كم زي كاله بمغلاص بسنكز تفطره زي نبر لعل درجه زي نصرنت كاب 2022 كساب 2026 ابزل اوان ات قطبا نابي كم زبل مأماتو كم استصقم زحبر مغلصيو اوصي زنبره اب سمين اثيوبيا بكلات عفار محرن تግራይን ኩናት ይካየደሉ ኣብዘሎ ግዜ ርእሰ ከተማ ትግራይ ኣብ ዝኾነት ከተማ መቐለ ደብዳብ ነፈርተ ከም ዝተኻየደ ተሓቢሩ ማዕከን ዜና ሮይተርስ ንትግራይ ቲቪ ጠቂሱ ዘርጊሑ ኣብዘሎ ዜና ምምሕዳር አብይ አሕመድ ዝመርሖ ሰራዊት ኣብ ልዕሊ ከተማ መቐለ ደብዳብ ነፈርቲ ገይሩ ዝብል ሓበሬታ ከም ዝበፅሓ ገሊፃ እታ ማዕከን ከ በመንገዲ ሓደ ኣብ ትግራይ ዝርከብ ሰራሕተኛ ረድኤት ብዝረኸቦ ሓበሬታ ኣብ ርእሰ ከተማ ትግራይ ዝኾነት መቐለ ናይ ነፈርቲ ደብዳብ ከም ዝነበረ ከም ዘረጋገፀላ ገሊፃላ ነዚ ኣብ ልዕሊ ከተማ መቀለ ተፈጽሙ ዘሎ ናይ ደብዳብ ነፈርተ ብዝምልከት በመንገዲ ማዕከን ዜና አጃንስ ፍራንስ ፕረስ ተዘርጊሑ ኣብ ዘሎ ሓበሬታ ነበርቲ ከተማ መቀለ ናይ ሰብኣዊ ረድኤት ሰራሕተኛታትን ዲፕሎማስያኛታትን ከም ዘረጋገጽዎ ኣብቲ ኣብ መቀለ ዝተገብረ ናይ ነፈርቲ ደብዳብ እተን ነፈርቲ መጀመርታ ኣብ ከባቢ መቀለ ኣብ ዘሎ ከባቢታት ከም ዝደብደባ ብድሕሪኡ ድማ ኣብ ጥቓ ሓወልቲ ሰማዕታት መቀለን ኣብ ጥቓ ሆቴል ፕላኔትን ደብዳብ ከም ዝተኻየደ ሓቢራላ በዚ ደብዳብ ነፈርቲ ኣብ ሰብ ይኹን ኣብ ንብረት ዝወረደ ጉድኣት ብዝምልከት ብጀካትብ መንገዲ ትግራይ ቲቪ ዝወፀ ናይ ሰለስተ ሲቪላውያን ሞትን ጉድኣት ወሪድዎም ዝተባሃሉ ቆጽሮም ዘይተጠቕሰ ዜጋታትን ከሳብ ሕጂ በዘን ዓለም ለኻውያን ማዕከናት ዝወፀ ተወሰኸ ሓበሬታ የለን ነዚ ደብዳብ ከተማ መቐለ ኣመልኪታ ማዕከን ዜና ሮይተርስ ካብ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድን ወሃቢት ቃሉ ብሌነ ስዩምን መልሲ ክትረክብ ከም ዝፈተነት ግን ዝኾነ መልሲ ከም ዘይረኸበት ወንገል ይጻላ ነዚ ደብዳብ ነፈርታ ኣመልኪቱ ወሃበ ቃል ሓይልታት ትግራይ ጌታቸው ረዳ ብዘርግሖ ጽሑፍ አብይ አሕመድ ኣብ ትዕዳጋ ዝግበረሉ ሰኖ መዓልቲ ናይ ውግእ ነፈርቲ ክድብድባ ይሰዲዱ እቲ ዕላምኡ ኸኣ ፍሉጥ ዮ ኣብቲ ናይ መወዳእታ መጥቃዕቲ ዝበልዎ ኣብ ዝሰዓሩሉ ዘለው ግዜ ሕነ ከም መፍዳይ ሲቪላዊ ህዝቢ ዕላማ ክገብሩ እዮም ድሕሪ ምባል ካልእ ዕላማ ናይቲ ደብዳብ ዝነበረ ፕላኔት ሆቴል ከም ዝኾነ እቲ ሆቴል ከኣ ብዙሓት ናይ ግብረሰናይ ትካላት ዝኾኑ ሰራሕተኛታት ዘዕርፉሉ እኳ እንተኾነ እቲ ርክቦም ብዘየገድስ ናይ ውድሑራት ሃገራት ጨንፈር ኣብ ኢትዮጵያ ግና ካብ ትግራይን መቐለን ክወፁ ምዃኖም ኣብ ፈሊጥ ነይሩ ክብል እዩ ነቲ ናይ ነፈርቲ መጥቃዕትታት ኣረጋጊጹ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ሓይልታት ትግራይ ነታን ዓፋርን ኣምሓራን ተራኽብ ጭፍራ ትበሃል ዓዲ ድሕሪ محازم حجون وقلتنا اب تحت حيلتات تግራይ اتيا خمزلا تحبيرو وابقال حيلتات تግራይ ጌታቸው ረዳ بزرغو حبريتا وقلتنا اب تحت السراويت تግራይ اتيا لا كبلن كله سراويت فدرال كا ام مفراس كم زلو تزاريبو ازو كينات ابدو ولو امنا حيلو كم زلو يحبرو لا بزلو اوان دما ام حدار زوبا دو ولو ننبرتنا نايت زوبا بزتخالكم نحوحات تواغو اوم كبل مغلصي اوطيلا محدار زوبا دو ولو او زوصو علاو مغلصي كينات اب وچاله تهلا دره وبابون دلانتان مليسو حيلو كم زلو دحر مغلاص نبرتي هابت بزلو بهابتو برت بزلو ببرتو كوتاس بزتخالكم نفسكم تخلاخلو كبلي مغلصي اوصيلم زلو ابز وان حيلتا تግራይ ከተማ ደሴ አመና ቀሪቦም ላብዘለው ግዜ ኣብቲ ከባቢ ኣብ ዝርከብ ዓድታት ዘሎ ኩናት አመና ሓይሉ ከም ዘሎን ከም ተቀዲሙ ዝተገልጸ ኸኣ ወገልቴና ኣብ ትሕቲ ሓይልታት ትግራይ ከም ዝኣተወትን ተገሊጹሎ
تمالي سنبت بمايت زقصرو سوداناويان زكايدو تقاوم انصار منግስት ሱዳን لومون قصيلሎ ሱዳን ናብ ዲሞክራሲ እትገብሮ ዘላ ምስጋር ዝቃወሙ ሰልፈኛታት ዝሓለፈ ቀደም ኣብ ካርቱም ኣብ ዘካይድዎ ሰላማዊ ሰልፊ ተቃውሞ እቲ ሰራዊት ዕልዋ መንግስት ክገብር እዮም ጠሊቦም ነይሮም ኣብታ ሃገር ፖለቲካዊ ቆልውላው እናዓመቆ ዝኸደሉ ዘሎ ሰዓት በሽሓት ዝቆፀሩ ሰልፈኛታት ኣብ ፊት ቤተ መንግስት ሃገር መጽዮም እዮም ዕልዋ መንግስት ክካየድ ጸውዖም ኣብቲ ትማሊ ዝተኻየደ ሰልፊ ተቃውሞ ሰልፈኛታት በቀዳማይ ሚኒስትር ዓብደላ ሐመዶክ ዝምራሕ መሰጋገር መንግስቲ ክፈርስ እዮም ሓቲቶም እቶም ሰልፈኛታት እቲ መሰጋገር መንግስቲ ነታ ሃገርና ፖለቲካውን ቆጥባውን ቀልውላው እቲ ዋይሎም እዮም ዝነቕፉ ከምኡውን ዞም ሰልፈኛታት ሓደ ህዝቢ ሓደ ሰራዊት ዝብል ጭርሖ ከም ዘስምዑውን ተገሊጽሎ እዚ ከምዚ ኢልን ከሎ ድማ ንሲቪላዊ መንግስቲ ዝድግፉን ነቶም ንወተሃደራዊ ዕልዋ ዝሓቶ ዝቃወሙን ንሐሙስ ኣብ ጎደናታት ክወጽእ ቆጸራ ሒዞም ኣለዉ تكال فيسبوك أب هاجرات إيروبا وحبرت ميتافيرس بستبهله نسبات أب كمبيوتر جيمات كتصوتو كسرحون كرداد أنز حجز سوفت وير زمعبلو عسى تشح حسابات كقصر مدب كم زلوا وجاليسو مسرات حلافن فيسبوك مارك زوكربيرج نتمدب بعتب حيزو يقال سلو كم زلا يزجلص فيسبوك أبزوت مجلسي ميتافيرس حدش مهزوتات نخولن محبرون قطبون عدلات نخفت أرزخ اليو إيروبا ويانك كافة لما كم يكخون كم زلوا كنت فوية ميلو تيابز مسحة مجتمعات كجمر وطن وصيل زلو ناي سرح عدل لعل بقعد زلوم مهندسات زتقلب مخانون فيسبوك غليصو فيسبوك بمصعب اب اوروبا وحبرت وفر مغبر بزح ربحاتات كم زلو بمغلاص بزحات عمويل زفترن لعل بقعد زلوم تمهارو مستنعوم زفريا يونيفرسيتات زراخبن يلو فيسبوك نيميتافيرس ناي قدامنات غيرو يسرحلو مهلاوي يزغلاص መንግስት ቤላሩስ ንአምባሳደር ፈረንሳይ ኣብታ ሃገር ካብ ርእሰ ከተማ ሚንስክ ከም ሰጎገ ተፈሊጡ እዚ ዝኸውን ዘሎ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሃገር ነቲ ኣምባሳደር ክሳብ 18 ጥቅምቲ ካብታ ሃገር ክወጽእ ድሕሪ ዝሃቦ መተሓሳሰብ ምዃኑ ኣፈኛቲ ኤምባሲ ንኣጃንስ ፍራንስ ፕረስ ሓቢሩሎ ቤላሩስ ስለምንታይ ኣብዚ ውሳነ መስጓግ ኣምባሳደር ፈረንሳይ በፂሓን ዝብል ሕቶ ንጹር መልሲ ኣይተዋሃበናሎ በመሰረት ማዕከና ዜና ቤላሩስ ግና እቲ ኣምባሳደር ወረቐት ስርሑ ንመራሒት ሃገር ከይረከበ ስርሑ በመጀመሩ ክኸውን ከም ዝኽእል يقال زالوا كم كالوت أبلات أوروبا وحبرت فرنسا ونتب متفق سلطان زجبت أزبلتهم مرحتها هاجر زخون لوكاشينكو أفلطوا كم زهبت أبصاباتي ملكتو لوكاشينكو أول حين حسب استجبره هاجروا مرجع متفق مفتقامون قبل على تقاوم السلفتات بوزح سقطات مفتقرون بأوروبا وحبرت كخصاص محسن حزف اللاتيو بزد ما تحبرت قبل عليه تخطات التأجدات تنبيرو زلو خوينو أبيلاروس كأهل لوكاشينكو كلهم فلطات مرحت تقاوم السلفتات آسير وم قال يمدما كابتا هاجر كم زهادم يزفلت نحجز تدالو الزيناتات إزينيرو بكالك سبن الرغب سلام نعخم